چوندا آهن ته آه غريبان قهر خدائي. هڪڙو ڪاٺين جو واپاري ڏاڍو ظالم ۽ غريب ڪاٺير وڏي محنت سان ڪاٺ ڪٽي ڪاٺيون کڻي ايندا هئا ۽ هيء ظالم واپاري تور ۾ حساب ۾ بي ايماني ڪري ڪاٺيون وٺي رکندو هو ۽ پوء شاهوڪارن کي مهانگي اگهه سان وڪڻي ڏيندو هو. هڪڙو درويش اتان اچي لنگهيو. واپاري کي چوڻ لڳو ته تون نانگ چئبين جو سڀ ڪنهن کي ڏنگين ٿو. يا ته ڇنڊي ڇپ آهين جو جٿي ويهين اتي ويراني ڪرين، ماڻهن سان ايڏو ڏاڍ ٿو ڪرين. ڪجهه خدا جو خوف نٿو ٿئي. ڌرتيء وارن سان اهڙي ڏاڍ مڙسي نه ڪر متان مظلوم مسڪينن جي آهه عرش تي اگهامي وڃئي. ان سيٺ. ان سيٺ کي بزرگ جي نصيحت سان ويتر مٺيان لڳي ۽ منهن کڻي ٻئي پاسي ڪيائين، ٻڌو اڻ ٻڌو ڪري ڇڏيائين. ان جي قدرت، الله جي قدرت جو هڪ رات رڌڻي مان سيٺ جي گڏ ڪيل ڪاٺين جي انبار کي اچي باهه لڳي، سندس سڄي مڏي ملڪيت سڙي خاڪ ٿي وئي. پوء ته اهو سيٺ جيڪو نرم گاديلن تي سمهڻ وارو هو، پٽ تي اچي پيو. اتفاق سان ان وقت ساڳيو نصيحت ڪندڙ درويش اتان اچي لنگهيو. ڏٺائين ته اهو سيٺ پنهنجن دوستن کي چئي رهيو هو، خبر نٿي پوي ته هيء باهه ڪٿان اچي لڳي منهنجي ڪارخاني کي. هن درويش به نه ڪئي هم نه ڪا تم، وڏي واڪي چيائينس ته اها باهه مسڪينن جي دل مان نڪتل آهه سان لڳي اٿئي، توکي اڳ ۾ ئي چوندو هيس ته غريبن جي آهه کان پيو ڊڄ، ڇو ته انهن جي اندر جو درد نيٺ هڻي هڪ هنڌ ڪندو. جيترو ٿي سگهي تنهن کان ڊڄ. ڪنهن جي دل کي نه رنجائجي جيترو ٿي سگهي، ڇو ته مسڪين جي هڪ آهه سان سڄو جهان جلي سگهي ٿو. چوندا آهن ته آهه غريبان.